فرمائے، یار خلیفہ، اے روپیہ گھن ونڄ، ونڄ کہیں ہوٹل دے اتوں روٹی گھن آ۔ جیں ویلے ڳئے، ہوٹل والے کوں روپیہ ݙیندا ہے، روٹی گھندا ہے، بھاڄی گھندا ہے۔ جݙاں ٹرݨ پیا ہے، ہوٹل والا ݙیکھ کے آہدے، یار میں بھلدا یا باقی باللہ دا خلیفہ ہے؟ سئیں اوہو خلیفہ ہے، سݙائے، اے جوانا، والا جی۔ آہدے توں باقی باللہ دا خلیفہ لویجیا۔ آہدے سوہݨا منت لئی ونڄ، اے بھاڄی روٹی ٻئی چئی ونڄ، روپیہ ای ولائی ونڄ، میں بے مرشد نی، میں لڄپالیں دے لڑ لڳا ہویا۔ ایمان والو، ویلھا چنڳا ہا، روٹی آ رکھی، روپیہ آ رکھے۔ سئیں فرمیندے، پیسے؟ سوہݨا، او تہاݙا مرید ہے، ݙیسی۔ فرمایا، نہ بابا، ہر کوئی اپݨے ٻچے واسطے ٻیٹھے، 12 وڄے رات دا جاڳدا ٻیٹھے، ساݙا نوکر ہے، ونڄو کوں ݙیو۔ جݙاں ڳیا ہے، ہوٹل والا پیسے نہیں لیندا۔ ول آئے، سئیں او نہیں گھندا۔ فرمائے، ول ݙے آ۔ ول ڳیا ہے، حتیٰ کہ جیں ویلے آئے، قبلہ نہیں گھندا۔ فرمائے، اچھا، ونڄ اوکوں پکڑ آ، جے پیسے نہیں گھندا، او میݙے سامݨے آ۔ قبلہ جیں ویلے سامݨے آیا، اتے آپ فرمائے، اوئے ہوٹل والا، اوئے پترا، اپݨے ٻالیں واسطے ٻیٹھیں، توں روٹی گھن۔ آہدے سئیاں، ٻالیں دا مالک اللہ ہے، اوئے میݙا مرشد، تیݙے لنگر کوں ہمیشہ کھاندوں، جے ہک ݙینہہ ݙیوݨی پئے ڳئی ہے، کیا تھی پیا؟ پیر وی ہووے، مرید وی ہووے، اوئے ݙدھ تاں ہووے، شالا کرے بھانڈا وی ستھرا ہووے۔ ایہا جیڑھی سویلے مئی لسی پھٹائی ٻیٹھی ہے، ݙدھ تے ملامت لئی ٻیٹھی ہے، جو راتی ݙدھ پھٹ ڳئے، ݙدھ رو پوندے، آہدے ڳالھ ایویں کیوں آہدی، پہلے اپݨا برتن سنبھالیں ہا، جہیں کوں جوڑ تے اگھالیں ہا، لکھیں کوں لساں پلاویں ہا۔ پہلے برتن جوڑ، سواک دے اڳوں دل جوڑ، پیر پٹھاݨ دے اڳوں دل جوڑ ونڄ، میݙے فرید دے اڳوں صادق نواب جیہاں دل جوڑ۔ سبحان اللہ۔ بھانڈا اپݨا غلط ہووے، دل اپݨا غلط ہووے، اوئے کملیا، عذر ݙینی پیر تے۔ جے ݙیکھݨے اپݨے پیر کوں، اے رخ وچوں تک سراج منیر۔ جے ݙیکھݨے سراج منیر کوں، بدوہا دے چہرے وچوں ݙیکھ خود رب قدیر۔ اللہ۔ شالا کرے اکھ سوہݨی مل پووی، دل وی سوہݨا ملی۔ جنہیں کوں سوہݨی اکھ ملی ہے، آہدے کھڑن، اساں مدینے وچ خدا کوں ٹردا ݙٹھے۔ واہ بھائی واہ، حیاتی ہووی۔ ایمان والو، میں قربان جاواں۔ توجہ ݙے بابا۔ منہ کوڑھا تھی ونڄے۔ پر اتھے وتاؤں کوئی میں سوگڑے ویندا۔ درود و سلام پڑھیجے، تھاݨے تے رپورٹ ونڄ کرے، ساکوں سݨنے تے نہیں کرے۔ دل جو ستھرا نہ ہا، دل جو پاک نہ ہا۔ میکوں قسم کبریا دی، قبلہ، تہاݙے خادم لوک ایہو کجھ آہدن۔ علی کے نام سے دل کو سکون ملتا ہے۔ علی، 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 علی۔ اساں علی والے، اساں نبی والے، میں قیامت قسم لی۔ اساں خدا والے، اساں مصطفیٰ والے، علی کے نام سے، علی کے نام سے، علی کے نام سے دل کو سکون ملتا ہے۔ علی کے نام سے دل کو سکون ملتا ہے، انہی کے در سے حق کا قانون ملتا ہے۔ میں اس علی کا ذکر کرتا ہوں عنبر، جس علی کا محمد سے خون ملتا ہے۔ پتہ کہ شاید مولوی اویسی نے آکھی ٻیٹھے، کیویں خون میں؟ خود حضور فرمایا، لحمک لحمی، جسمک جسمی، جیندا ترجمہ قبلہ عالم خواجہ پیر سید مہر علی شاہ صاحب کولوی فرمایا، آہدے حب نبی ہے مہر علی، حب نبی ہے حب علی، حب نبی ہے حب نبی، لحمک لحمی، جسمک جسمی، فرق نہیں مابین پیا، جب سے لاڳے مورے تورے سنگ نین پیا۔ ایمان والو، میں قربان جاواں۔ سامݨے میں پتر پیسے گھن، غریب نواز میں نہیں گھندا۔ گھن پیسے، سئیں منت لاوو، مہربانی فرماوو، میں نہیں گھندا۔ آپ فرمائے جے پیسے نہیں گھندا، ول منگ کیا ݙیواں؟ منگ کیا ݙیواں؟ ہاں جٹ، ہاں شودا ہوٹل والا پڑھیا لکھیا کری پھر۔ ہݨ آپ جوش اچ فرمایا، وے منگ، وے منگ کیا ݙیواں؟ آکھو منگ کیا ݙیواں، منگ کیا ݙیواں؟ شودے غریب کوں ٻیا خبر نہ ہئی، او کیا منگاں؟ آہدے قبلہ، جے ݙیوݨ چاہندیں، ایہو کجھ منگدا، جیویں توں آپ ہئیں میکوں اونویں بݨا۔ جیویں توں آپ ہئیں میکوں اونویں بݨا ݙے، میکوں اونویں۔ فرمائے وے ٻیا کجھ منگ۔ آہدے سوہݨا میکوں ٻئے دی لوڑ کائنی، تیݙے خزانے وچ تھوڑ کائنی۔ جیویں توں آپ ہئیں میکوں اونویں بݨا، نگاہ جو پئی اے پاسے، آکھو پارس تھیا پاسے لڳا، لا شے لوہا بن تر ڳیا، آ گئے جب موج میں قطرے کو دریا کر دیا۔ پڑ گئی جس پر نگاہ بندے سے مولا کر دیا۔ یا ہوٹل والا، او ہوٹل والا جٹ دا ٻال ہا، جݙاں نگاہ پئی ول وکھرا اللہ۔ اب نا چور کوں غوث دا کیا پتہ؟ چور اترے سمجھا شاید میں کوئی ملک دا گھر پیا لٹاں۔ چور کوں کیا پتہ ہے کون ہے؟ سند لئی اس۔ اندر ونڄے تے غوث ثقلین مصلے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ لڳا ݙٹھوس اچھا گزرا بندہ ہے۔ ݙو چار نفلی پڑھے تھک ویسی۔ میں ول لٹ ڳیا۔ اوکوں کیا پتہ جو اے کون ہے؟ چور چنڈ اچ صف کھڑی، صف اچ لک۔ جو سلام پھرے تے مطلب میکوں ݙیکھے۔ کݙہیں کݙہیں چور صف وچ لکے پئے۔ اے مسیت نہیں ہوئی ہے پیا خود۔ چور لکا ٻیٹھے۔ سرکار، اللہ اکبر، 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز ادا کریندا۔ قبلہ، تھوڑی دیر تھئی ہے، دروازے تے کنڈے دی کھٹکاہٹ دی آواز آئی۔ فرمائے نے، کون؟ سئیں، خضر علیہ السلام۔ لنگھا کیویں آئیں؟ سئیں، فلانے ملک دا قطب وصال کر ڳئے، کتب گھنݨ آیاں۔ آپ فرمائے نے، ٻہہ ونڄ یار، سویلے ݙیسوں، جیڑھا قطبیت دے لائق ہوسی، اونکوں قطب بݨے۔ خضر سئیں آہدے، قبلہ، ٹھیک فرمیندو، جے رات ملک اجڑ ونڄے، سوہݨا کون ذمہ وار ہے؟ غوث دے نیر آ ڳئے۔ فرمائے نے، یار، جے اے ڳالھ ہے، ونڄ صف وچ لکا ٻیٹھیں، کیا ونڄ اکھیسی جو غوث دے در تے ڳیوم تے ملے ہی کجھ نہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، پیر پٹھان، پیر سوات۔ آکھو جئیں صف چاتی ہے نے، وچوں نکلے خضر علیہ السلام۔ اڄ اللہ واسطے میں بھل ڳیا، میں بھلا کائنا آکھساں۔ او سئیں کائنا، بس باقی چوریں کوں آکھساں جو ولی دے در تے نہ ونڄو۔ ساݙی جو نسل ہے چوریں دی، میں آکھ ݙیساں ولی کوں نہ ونڄو۔ بھل ڳئی، جیڑھا سݙیندا ٻیٹھے او تاں جیڑھا چور آئے، او ول چور نہیں۔ جیڑھا چور آئے، جیڑھے چور نہیں آئے تاں نہیں آئے، جیڑھے سڄے کھڑن تاں سڄے۔ او چور دے پتر ودے۔ تے جیڑھا چور لنگھ آئے، سوہݨا مہربانی کر، میں بھل ڳیا۔ فرمایا، توں بھل ڳیا، پتہ نہیں بھل ڳیا۔ آیا غوث دے در تے خالی ول ڳئے، آیا ہی چور ہے، ول وی چور ونڄے، نگاہ جو پئی ہے، آکھو قطب بݨا چھوڑے۔ ہک ڳالھ ٻئی ولی دی شان دی، ہک ڳالھ حضور پاک دے کہیں عاشق دی۔ اے لوک ساکوں، اے لٹے ستھݨے والے جیڑھے نا، 1.5 میٹر دی شلوار شریف دے، اے یکا فتویٰ لیندے، میں تہاکوں کیا ملے وے، کیا پاگل ملے وے، کیا بھلا ہنیں دے پلے پئی۔ ڄلدے ہیں جو کجھ ملدے یا اساں پاگل تھئے کھڑے ہیں۔ قرآن دا قصہ ہے، دقیانوس دا زمانہ ہے۔ دقیانوس اپݨے آپ کوں رب پیا سݙے۔ آکھے میکوں رب منو، میکوں سجدہ کرو۔ چھی مرد اٹھے نو شہر دے، انہاں صلاح کیتی، وے بندہ تیری لاؤ ایمان۔ اللہ کہنے لگے، چھی مرد ٹرن، وطن کوں تیلی لئی ویندن، ایمان بچائی ویندن۔ ٻاہروں شہر دے نکلن، ٻکروال اے، آجڑی اے، عیال اے، ݙیہدا اے، سݙ مریندا اے، وے ادا کھڑی، وے کالوا، پیروا، یاروا، کھڑی کھڑی۔ جی، اتھائیں ملھے کوئی تماشا ہے، رو کے محبوب آہدن کملا، تیکوں ملھݨی دی لڳی ودی ہے، اساں وطن کوں تیلیاں لئی ویندوں، ایمان والا لال بچائی ویندوں۔ ساݙے شہر اچ ہک منحوس ہے، جیڑھا چندرا منحوس ہے، دقیانوس ہے، ایمان لٹیندا ٻیٹھے، اپݨے آپ کوں سجدے کرویندا ٻیٹھے۔ او عیال ٻکروال رو پئے، آہدے یار منت لاوو، میکوں اپݨی سنگت اچ رلاؤ۔ فرمائے یار، توں ساݙے نال سڳدا۔ وے سئیاں کہیں مجبوری ہے؟ فرمائے مجبوری ایہا ہے، ساݙے رلے اوہو ٹر سڳدے جیڑھا عاشق ہووے ذوالجلال دا، تے بغیر بھیݙ ٻاکرے مال دا۔ مسکرا کے محبوب آہدے، سئیاں لکھ ہتھ وچ مال ہووے، پر دل ماہی دے نال ہووے۔ تلہڑ کہاڑی سٹیندے، پتیاں پھلیندے، میں محبوب دے نال۔ سڄݨ سڄݨ کوں بھاکلی پئی ہے، اوندے اچݨ تے کتے دی دید پئی ہے۔ قرآن دے کتے دی کوک نکل ڳئی ہے۔ کھڑ ڳئے محبوب، اے چور نہیں، آہدے سئیاں روواں نہ، بھلیاں نال نبھیندے ہر کوئی، بریاں نال نبھا تاں سہی، اپݨی جنس والے کوں رلائی ویندو، میں منہ کالے کوں روندا کھڑائی ویندو۔ فرمانے یار ساݙے رلے توں نئیں ٹر سڳدا، تیݙے وچ ہک گنڈیا وسدا فتور ہے، تیکوں جتھاں گھن ویسوں، تیں بھونکݨا ضرور۔ توں کاڑو پیا آہدے بھونکدا ضرور ہم، جݙاں ولیاں کنوں وسدا دور ہم۔ سنگت محبوبے دی کریساں، اڄاں وی بھونکاں ودا مریساں۔ تے ٹردا کیوں ہیں؟ آہدے سئیاں، جے میݙے ٹرݨ دی پچھدیں، نہ میں بھونکاں، نہ میں ٹوکاں، نہ میں شور مچاواں۔ شاید سنگت نیکاں اندر میاں میں وی بخشا جاواں۔ پر جیویں مرد خدا دے ڳن ہک غار وچ ستن۔ غار وچ سم پن۔ او اٹھے پیا۔ محبوبے دے نگاہ، ایویں چہرے تے نگاہ لڳ ڳئی۔ اپݨے نلے مچھے، کیا ہے؟ چلو، توں تاں کلا۔ ݙیڈھ گھنٹے دا مضمون نہ ہوئے۔ چلو، کجھ ضروری ہے، کجھ تیرے تے ٹیکس لڳا ہے، بس کر لو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، مہربانی۔ ایمان والو، میں قربان جاواں۔ ابا، جیویں چہرہ گھوٹ ہوندے نا شادی دے سہرے ہوندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گھوٹ ہووے، پرنیندا کالو پیا ہووے تے سہرے میں اتوں دے شروع کر۔ شادی ولی دی ہے، میں یونس علیہ السلام دا، تے او اپݨے نبی دی، چلو اپݨے محبوب دا۔ ایمان والو، میں قربان جاواں۔ سبحان اللہ۔ میرے پیارے عزیزو، محبوبے دا اوہو کتا جیڑھا ٻوہا مل ڳئے۔ مل ٻوہا، مل ٻوہا پیر پٹھاݨ دا، ول فضل ݙیکھیں رحمان۔ وے مل ٻوہا پیر سواگ دا، کرم تھی پوش احمد جناب دا۔ کہنا کیا ہے؟ او جیڑھا دمانی ٹنڈی ٹنڈ والی چاہی پیا ہا۔ کہیں جو ݙے چھوڑی، وے میاں، ویندا تاں اونویں پئیں، اے امانت ہے سائیں دے لنگر دی۔ سواگ شریف ویندا تاں پئیں، اے اساں چکائی کھڑے ہاسے پنڈ لنگر دی، یا تاں چاہیدا۔ ٻیڑی تیار رکھے سندھ دا دریا سی۔ رستے جݙاں ٻیڑی اچ ہک سورا تھی۔ ملاحیں گھاڑ گھاڑ کیتے، بابا ہر کوئی اپݨا جند بچاؤ، جیویں تردے نے، ٻݙدے نے، بھڄو، اساݙی چھٹی ہے۔ اب ہر کوئی کفن پیا پیندے، چھلانگاں پیا، کلمے دیاں گاجیں، دمانی پٹھان پنڈ۔ لنگر دی پنڈی پنڈ والی سینے لئی۔ زندگی میں جگہ پنڈ تے جمع۔ رو گیا یار پنڈ لاوا۔ ٻیڑی ٻݙݨ پئی اے، سواڳ دی ذات ݙسݨی آ۔ کوکاں نکل ڳن مرید دیاں، لڄپالا اے کیویں؟ فرمائے میݙا ٻچہ، اے یاری دی یاری ہوندی اے، تیں ساݙے لنگر دی پنڈ نی چھوڑی، اساں تیݙی جند نی چھوڑی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، پیر پٹھان، پیر پٹھان۔ ایمان والو، میں قربان ڄاواں۔ ستے جو ہن نا، اوہے مجاہد، او جیڑھے غار ستے ہن۔ ݙیکھو، کتا ݙٹھے۔ ولیاں دا بوہا ولی ویٹھا، سدا کتا نہ۔ ہر جائی کتا نہ جو ہر دے کوں پچھ ودا مارے۔ اے ولیاں دا کتا۔ ول ہیں کتے دا قرآن اچ قصہ ہے۔ متاں کوئی بعد وعظ دے نامراد سر پیا مارے۔ تیرے راضی کرنا بات ٹھیک ہے۔ اچھی خبر ہے، حدیث تو ٹھیک ہے، درست ہے، لیکن یہ ضعیف ہے۔ اگر ضعیف کی تعریف کرے، اگر جو بری ہو جائے وہ قابل اعتبار نہیں ہوتی۔ میں کہا تیری نانی جیندی ہے؟ ہاں۔ میں کہا بری نہ ہو سکتا۔ میں کہا گھروں بھڄا چھوڑو، میں کہا سبیل دے صاحب آ گئے۔ نامرادا، حضور دا فرمان ہی ٻڈھا ہووے۔ سکہ تاں قیامت تک میرے حضور دا چلے۔ قرآن پاک دے ہک مرد جو پاسا نندر جو کھڑی ہے۔ سبحان اللہ۔ پاسا جو میرے کنوں پچھدے، اٹھی ہویا نا، اوئے، اوئے، پیوا، اوئے، اٹھی۔ آؤ کم ݙسنا، چوکی دے ستوں، یوم آہدے ہک ݙینہہ پیا دے ناوے نہ بعد یوم۔ ݙو ݙینہہ ستے ہوسوں۔ آکھو تریجھا دے ناوے نہ دیر ڈھیر تھئی ڳئی ہے۔ اڄاں سلائیں ٻیٹھے کرن، کتے دی کوک نکل ڳئی ہے۔ آہدے سئیاں مت گزرݨ دی خبر اوں کنوں پچھو یا جیڑھا بیمار ہووے، یا جیندا نکھڑیا تازہ یار ہووے۔ سوہݨا او کیویں؟ پر میں نے مت گزرݨ دی خبر اوں کنوں پچھو، جیکوں نندر آئی نی، جیں پپلی ملائی نی۔ نازیں والے جھنجھوڑ کے پچھدن، ݙاڈھی ستوں سوہݨا ݙہیں دی جا نی۔ تے 12 وڄے سئیاں جا نی، رب قرآن اچ بھیڄے، جبریل ہنیں کوں ݙسائی آؤ، تساں 300 سال 9 ورھیوں ہکی ٹٻی نندر فرمائی۔ 300 تے 9۔ چلو، او تاں ستے تے اے جیڑھا کتا ٻیٹھا، اے کتھے ڈھولکے دی کوس پڄ ویندا۔ یا کہیں درس جو ٹکر ویندا۔ میں تاں ایویں آہدا، جݙاں بکھ ستاوے ہا، محبوبے دا چہرہ تکاوے۔ نہ بکھ ستاوے ہا، نہ تریہہ ستاوے ہا، جݙاں محبوبے دی زیارت۔ اے کوئی مولوی اویسی دی بھک ݙے، بھلا ݙیکھݨ نال بکھ لہندی اے۔ اے وی قرآن آہدے، جݙاں یوسف نبی مصر دا شہنشاہ کون سوال کیتے، یوسف آ، بکھ مردے ہیں، تریہہ مردے ہیں۔ اللہ دا نبی آہدے، مالکا ہݨ کیویں کراں؟ اللہ فرمائے، یوسف، انہیں کوں کٹھا کر، توں اچی جا چڑھ کھڑ تے ول گھنڈ لہاویں، 3 مہینے انہیں کوں بکھ تریہہ لڳ ونڄے، میکوں محمد دا رب نہ لڳے۔ آکھو جیویں مصریں چہرہ تکایا، نہ سائیں آہدے، 3 مہینے گنجی ویکھ یوسف کنعانی، پر جنہاں ݙٹھا عربی محمد، رڄ ڳئے ݙوہیں جہان۔ انہیں دا کتا، اپݨا اوہو کتا، جیڑھا ولییں دا ٻوہا ملی ڳئے، قیامت کوں بہشت۔ اپݨا اوہو کتا، بلمبور دی کھل اتار تے اللہ اینکوں بندہ بݨیسی، بلمبور کوں کتے دی کھل پوا تے اونکوں جہنم سٹیسی، ولییں دے کتے کوں جنت بھیڄیسی۔ جیڑھا کتا آئے ولا کتا نہیں رہیا۔ جیڑھے کتے نہیں آئے تاں نہیں آئے۔ آکھو نا، جیڑھے کتے نہیں آئے، نہیں آئے۔ تے جیڑھا آ ڳئے، ول اللہ فرمائے، ولی دے در تے آویں کتا تے ول وی کتا ونڄے، نہ ول آصف کوں بہشتی بݨا چھوڑے۔ ہݨ ہک واقعہ، محبوب جیں ویلے وعظ فرماون ہا، رسول اللہ دے غلام مجمع بݨاون ہا، اوں مجمع دی کیا بات ہوسے، جیڑھے مجمع دا خطیب حضور۔ جیندے زلفیں دیاں قسماں رحمان چاوے، جیندی چادر مزمل دیاں قسماں قرآن۔ نبی سائیں فرمائے، صحابیو، پڑھیا کرو، جیں ویلے نیکی دے کم کوں ہتھ لاؤ، پڑھیا کرو بسم اللہ الرحمن الرحیم۔ سرکار فرمائے، جیڑھا بسم اللہ منہ الیسی، نبی وعدہ کریندے کݙاہیں دھوکا۔ پہلے نیکی دے کم کرا، پہلے بسم اللہ شریف پڑھو۔ مگر ہک یہودݨ آئی ویٹھی ہے، کراڑی آئی ویٹھی ہے۔ سوہݨا نبی سائیں دے وعظ کوں سوہݨا ملا سچے میں کوئی مذاق کرے، ٹاکے لڳا جوڑا پائی ویٹھے، دعوے نہیں کرے۔ جنگل حضور وعظ فرمائے، وعظ حضور دا، چہرہ حضور دا، اے یوسف نبی دا چہرہ نہ، چھڑا انگلی کٹیجے نا، اتھاں دلیں تے آرے وہہ ویندے۔ دلیاں لٹیج ویندیاں ہن، اتھاں گردنیں کٹیج ویندیاں ہن۔ وعظ دے بعد قدمیں آ ڈھٹھی اے، میݙا محبوب منت لا چا، میکوں وی آپݨی بݨا چا، میکوں وی کلمہ پڑھا چا۔ پڑھی ویندی لا الہ۔ سبحان اللہ، سبحان اللہ، میرے ویرو، سبحان اللہ، سبحان اللہ۔ شالا کرم ہووے حضور۔ آمین۔ شالا زیارت تھیوے محبوب۔ آمین۔ مرݨ کنوں پہلے رب مدینہ ݙکھا۔ آمین۔ اللہ آمین۔ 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 ابا، ابا وہی دل پردیسݨ کوں سوہا چا۔ ادھر جامی کنوں پچھ۔ جامی جیں ویلے مدینے پاک پیا ویندے۔ چلو۔ جامی جیں ویلے ویندا پیا ہے۔ سبحان اللہ۔ محبوب فرمایا اپݨے خلیفے کوں، خلیفہ، فلانی منزل تے ہک قافلہ پیا آندے، ہک عبدالرحمن ہے، جیندا عرف جامی ہے۔ ونڄ اوکوں میݙے سلام ݙے، آکھ سوہݨا، سارے مدینے آؤ، پر جامیا توں میݙے روضے تے نہ آ، تیکوں محبوب رکیندا۔ جیڑھا خلیفہ ڳئے، ونڄ کے اوں قافلے کوں ملدے، وے قافلے والے، تہاݙے وچ جامی کیڑھا ہے؟ او عبدالرحمن کیڑھا ہے؟ سئیں میں آں۔ او آہدے میں آں، میݙا ناں ہی عبدالرحمن۔ اوئے جیڑھا جامی اپݨے آپ کوں سݙویندے، جامی سئیں حضور دی نعت ٻیٹھا لکھدے، پہاڑ دی چنڈ اچ ٻیٹھے، کوک نکل ڳئی ہے، آہدے شالا خیر دے سنیہڑے آئے ہم ماہی دے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ خیر دے سنیہڑے ہم محبوبے دے۔ جی میݙا، پر میݙے محبوب سلام پیا ݙیندے۔ بعد سلام دے فرمائس جامیا، سارے لنگھ آون پر توں نہ۔ جامی دی کوک نکل ڳئی ہے، جیکوں اپݨا یار وسار ݙیوے، ٻیا کون آ درد ونڈیندے، درد ہوندے ہمراہ تھی ویندے، ودا دردیں نال نبھیندے۔ جیں ویلے قافلہ ویندا پئے، جامی کوک لڳ۔ انہیں کنوں پچھ یارا، جیڑھے کراچی بندرگاہ توں واپس پئے تھیندے ہوئے، جنہیں دے پاسپورٹ جناب والا واپس تھی ونڄے۔ جامی بنے کوں ڳل لا لا تے کوکدا ہی ودا ہا، منہ مدینے دو کر تے آہدا ودا، آہدا ودا خوش پیا وسے شالا، ماݨ خدائی دا وو یار، خوش پیا وسے، ماݨ خدائی دا وو یار، خوش پیا وسے شالا، ماݨ خدائی دا، تے لکھ پروانہ وو یار، ساݙی رہائی دا وو یار، خوش پیا وسے شالا، خوش پیا وسے شالا، ماݨ خدائی دا وو یار، خوش پیا وسے شالا، توں خوش پیا وسے شالا، ماݨ خدائی دا یار، خوش پیا وسے شالا، تے لکھ پروانہ وو یار، ساݙی رہائی دا وو یار، خوش پیا وسے شالا۔ اڄ منگ پیر پٹھان دی شادی دا صدقہ، توں وی آ۔ تے لکھ پروانہ وو یار، ساݙی رہائی دا وو یار، خوش پیا وسے شالا، خوش پیا وسے شالا، توں ماݨ خدائی دا وو یار، خوش پیا وسے شالا۔ تے روز بیمار تے کر کر یاد وو یار تیکوں پکار۔ تے روز بیمار تے سخت لاچار، تے کر کر یاد وو یار تیکوں پکاراں، وو یار تیکوں پکاراں۔ تے نہ نہ بھلاویں وو یار، میں رل ڳئی دا وو یار، خوش پیا وسے شالا، خوش پیا وسے شالا، ماݨ خدائی دا وو یار، خوش پیا وسے شالا۔ بابا فرید سئیں کرامت۔ خوش پیا وسے شالا، ماݨ خدائی دا وو یار، خوش پیا وسے شالا۔ ایمان والو، مئی جیں ویلے ڳئی ہے، والد کراڑ، والدہ کراڑ ہے، سارا محلہ کراڑ ہے، مگر کلھی حضور دی حبدار۔ لک لک ذکر کریندی محبوب کریم دا۔ اپݨی والدہ ݙس اڑی دھیا، پاݨی پلاویں آ، میں سبق حضور دا یاد کیتا ہے۔ کٹورا جو چیندی ہے، بے ساختہ لیندی ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ ادا بسم اللہ الاوݨ ہا، کافر دے کنے کو دا جاوݨ ہا۔ ہک وار سٹ گھدس تے آہدے بدبخت اے نیڑے تھی آ۔ آہدے وے بابا، میکوں ولا بدبخت نہ آکھیں، میں خوش بخت ہاں جو محبوب دے لڑ لڳ ڳئی۔ آخر بدبخت میݙے دشمن دا کلمہ کیوں پڑھیں؟ آہدے ابا خیال کریں، جند ݙیساں، پر محبوب دے حق اچ غلط الفاظ کائنا الاوݨ۔ تلہڑ چیوے، ظلم دے اندھار وڄیوے۔ آکھو بی بی مسکرا کے آہدے، اڄ بابا تیݙی دید جو نہ اڑی، نہ جو ݙٹھونی، بلے دا زلفاں جے ݙیکھ گھنے ہا، ول بھل پووے ہا جو ماہی کیجھے شانے والے۔ آکھو مریندا ہے، جلادیں کوں سݙیندا ہے، آہدے چھوڑ کلمہ، آہدے اے دل نسے کچڑی کیتی۔ سبحان اللہ۔ بوسے سوچ تے۔ آہدے بابا، تیکوں کیا خبر میں کیندی دیوانی ہاں۔ اوندے نال دے سینگیں کوں سݙیندن، اڑی سہیلیاں، اینکوں سمجھاؤ۔ آکھو جیں ویلے سہیلیاں آہدن، اڑی کیا تھی ڳئی کملی، اڄ آپے بار محبت چایومڑی، ونڄ آپ کوں آپ اڑایومڑی۔ اڑی سکھ دا نندراں سمدی ہاویں، کیجھا امتحانی۔ اڄ سکھ سیج دیاں نندراں، سانول سکھایا کیا، لائق نہ ہم دیدار دے، دیدے اڑایا کیا۔ کیا کیا سݨاواں حال ہݨ، دلبر نہ نیتم نال ہݨ، بے گھر وݙے جنجال ہݨ، ریتے روایا کیا۔ ایمان والو، محبوب دے عاشقو، محبوب دے پروانے، بی بی عشق دے جوہر ݙکھائے۔ محبوب دی دیوانی عشق دے جوہر ݙکھیندی ہے۔ جلاد مریندن مار مار گھٹنے۔ اے بندے ابو جہل نے، ابو جہلا برباد کیتے، میݙی دھی کلمہ پڑھے، او یار چھڑا ونڄے۔ کوئی بہانہ بݨاؤ، گھر آیا تے دھیا، اے انگوٹھی رکھ چا، اڄ بسم اللہ الرحمن الرحیم۔ انگوٹھی چیندی ہے، برتن وچ رکھیندی ہے۔ یہودی چیندے، دریا وچ ونڄ سٹیندے، اوندا عرش ہل ویندے۔ اللہ فرمیندے، وے کافرا، تہاݙے بہانے کتھاں، محبوبے دے یارانے کتھاں۔ خالق فرمایا، مچھی جی کریما، ساݙی امانت آندی پئی، ہیکوں پیٹ اچ پا۔ توں اپݨی جند میل ڳݨا۔ او ڄال لڳا کھڑی، ونڄ آپے سر ݙے، میں محبوبے دا شان لکھاں۔ مچھی پھس ڳئی ہے، سویل تھئی ہے، بازاروں خود گھن کراڑ آیا۔ آہدے دھی، ہیندا پیٹ چاک کر، ہیکوں بݨا، میکوں کھوا۔ آکھو آکھو جیں ویلے مئی بسم اللہ پڑھ تے چھری چلیندی ہے، ہتھ جو وچ پیندی ہے، کل والی انگوٹھی ہتھیں آ ویندی ہے۔ آہدے کریما اے کیویں؟ میں تاں اوݙے رکھی ہئی۔ اللہ فرمیندے ڳالھیں، میں رحمان دا قرآن نہیں پڑھیا، میں رب دا وعدہ حق ہے، ان اللہ مع الصابرین۔ صبر جنہیں دے پلے ہوندے، خود رب انہیں دے۔ تیݙے پیو دی مدد کوں کفار ہے، تیݙی مدد کوں خود پروردگار ہے۔ جیب وچ انگوٹھی، مچھی پک ڳئی ہے، یہودی کھادی ہے، تلوار کوں ہتھ مریندے۔ آہدے دھیا انگوٹھی ݙے، گھن وے بابا، ݙے وے دھیا، آہدے بسم اللہ الرحمن الرحیم۔ گھن وے بابا، یہودی ایویں ݙیکھ کے کوک نکل ڳئی ہے۔ آہدے دھیا اے کتھوں منگوائی ہے، کیویں چوائی ہے؟ آہدے وے بابا تیں کیا سمجھے، میں کوئی لاوارثی ہاں، میں وارثیں والی ہاں۔ اڑی تیݙا وارث کون ہے؟ آکھو مئی منہ مدینے دو کر تے آہدی ہے، آہدے میں لڄپال ہاں تے لڑ لڳی ہاں، میرے توں غم سارے رہندے، میری آساں امیداں دے سدا ٻوٹے ہرے رہندے۔ آکھو ابا آہدے دھیا تیکوں سونا ݙیواں، فلانا مکان ݙیواں، چھوڑ دامن حضور دا۔ آہدے بابا تیکوں کیا خبر، آہدے نہ مینوں لوڑ ہے کوئی، نہ مینوں تھوڑ ہے کوئی، میں عربی پیر دی منگتی، میرے پلوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، پیر سوا۔ دعا منگیا کرو سنگیو، شالا مرشد نہ رس جاوے، شالا مرشد نہ رس جاوے، جنہاں دے پیر رس جاندے، او جیندے وی مرے رہندے۔ ایمان والے، جیں ویلے آکھوں محبوب دی عاشقاں دا رب شان ݙکھایا، روندا ول کافر ابو جہل کنے آیا۔ آہدے وے ظالما، وݙا بہانہ بݨائے، انگوٹھی واپس دریا وچوں آئی ہے۔ آہدے میں بہانہ بݨینا، ول ایکوں آکھ بچ ونڄے۔ مشکی نانگ منگویندے، مٹورے وچ پیندے، ڈھکݨی چا ݙیندے، آہدے ہیکوں چئی ونڄاہے، چکی نال رکھاہے، وݙے ویلے اوکوں اٹھاہے، آکھا ہیندے وچ داݨے نی، جݙاں او ہتھ وچ لیسی، اے ݙنگ مریسی، مر ویسی۔ اتوں آواز ہے، اوئے ظالم ابو جہلا، تیݙا مشکی نانگ کتھاں؟ عشق ماہی دی چھٹی ہوئی سانگ۔ قبلہ جیں ویلے وݙا ویلا تھیا، ماں اٹھیندی ہے، بی بی وضو چا کریندی ہے، جݙاں ڳئی ہے، چکی دا پھیرا ولیندی ہے، بسم اللہ پڑھ وچ ہتھ پیندی ہے، ایندا ہتھ پاوݨ ہا، وے بدلے نانگ دے سنہری چندن ہار دا ہتھ آوݨ ہا۔ چندن ہار پئی ٻیٹھی ہے۔ گھر سارے کوں وجد کرائی ٻیٹھی ہے، اندر کلمے دا گجکار ہے، ٻاہروں سارا کفار ہے۔ انہیں کوں مر ونڄݨ دی انتظار ہے، میاں کݙاں اوکوں موت مارے، جیندا عربی خود ذمہ وار ہے۔ ماں آکھیندی نے میں خود چویندی ہاں، معلوم تھیندے مزدورا بدلا ڳئی اے، ایندا در لہاوݨ ہا، ہار تے دید پاوݨ ہا، متاں سمجھو کوئی بازاری ہار ہا، کوئی نان بھیڄݨ والا رب غفار ہا، جیندے موتیں دا آسمان توڑیں چمکار ہا۔ ماء دے دھیا ملوم تھیندے، مزدورا بدلا ڳئی۔ نہ اماں، جیڑھا آکھا ہاوے او چئی ٻیٹھی آں۔ آکھے او چاویں ہا، مُل پاویں ہا۔ اڄ کملی اماں میݙا عربی ذمہ وار ہو ڳیا۔ اے کلمے دا شان ہیوے، تہاݙا سپ ساݙا ہار ہو ڳیا۔ تساں نانگ ڈھکوایا، رب ساکوں چندن ہار پوایا۔ رحمان آہدے، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبہم الجاہلون قالوا سلاما۔ اللہ فرمیندے، ٻانہے رحمان دے کون ہن؟ سئیاں کون ہن؟ اللہ فرمیندے، جو رب دی یاد وچ اپݨی زندگی گزار ݙیون، رب دی عبادت کرن، جݙاں میݙی دھرتی تے ٹردن عزت تے شان نال، اگر کوئی جاہل لوک انہیں کوں نی سنڄݨیندے، او ڳالھیں ݙیندن۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ او جاہل مندے ݙیون، ڳالھیں ݙیون، گلہ کرن، تے ہتھوں سلامتی دے نال پیش آون۔ ٻولیا کوئی دلیل ہے تیرے کول؟ ہاں۔ میݙا پیر سیرانی، قطب ربانی، شہباز لامکانی، آکھو عاشقیں دا دل دا جانی۔ میݙا ہے پیر لاثانی، سئیں محکم الدین سیرانی۔ میݙا ہے پیر لاثانی، میݙا ہے پیر لاثانی، سئیں محکم الدین سیرانی۔ آپ آندے پن غلام نال ہن، خلیفے نال ہن، مرید نال ہن، گھوڑے تے سوار ہن۔ ہک ڄٹ دے رڑھ وچوں گزرن، ڄٹ ڳدھی تے ٻیٹھا ہویا، آہدے بھیݙو آ، میݙی رڑھ تروائی۔ میں اس کا ترجمہ کروں گا۔ غریب نواز، اس کا ترجمہ یہ ہوتا ہے، جو گو کا میل کرائے، ہم اس کو بھیڑو کہتے ہیں۔ تو میں نے کسان کو خوش بھی کر دیا کہ وہ کو جو بھی گو کا میل ہوتا ہے۔ بلاؤ اس کسان کو، جب تک ان کو اللہ سے نہیں ملائیں گے، اس کے کھیت سے باہر نہیں جائیں گے۔ ڳدھی تے ٻیٹھے ہوئے کوں جݙاں سینے لایا، رب نال ملایا۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا۔ رب العالمین لجپالاں دی آستان مبارک دی حاضری فقیر دی قبول تے منظور فرمائے۔ اللہ تعالیٰ تمام پیر بھائی دی حاضری قبول منظور فرمائے۔ جتنے بھی دوست تشریف رکھے۔